بسم اللہ الرحمن الرحیم۔ صرف صغیر، باب اصول، الضرب والضربۃ، مارنا، مثال بیان کرنا، زمین پر چلنا۔ صرف صغیر، ضرب یضرب ضربا فهو ضارب وضرب یضرب ضربا فذاک مضروب، لم یضرب لم یضرب، لا یضرب لا یضرب، لن یضرب لن یضرب، لا یضربن لا یضربن، لا یضربن لا یضربن، الامر من اضرب لتضرب لیضرب لیضرب، والنهی عنه لا تضرب لا تضرب، لا یضرب لا یضرب، والظرف منه مضرب مضربان مضارب مضرب، والآلة منه مضرب مضربان مضارب مضرب، مضربة مضربتان مضارب مضربة، والکبریٰ منہ مضراب مضرابان مضاریب مضیریب مضیریبۃ۔ افضل تفضیل للمذکر من اضرب اضربان اضربون اضارب اضربن، والمؤنث منہ ضربا ضربیان ضربیات ضربن ضریبا، فالتج منہ ما اضربہ واضرب به والضرب ضربت۔